Amen. Amen. Alléluia. Alléluia. Kore baba bashindara soro kora fore kashinda. Koryandara bashindara koryanda. Amen. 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 Oh. Amen. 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 Narjon ad connectin. Yvna, essayez de partager. Essayez de partager avec les groupes. Voilà. الزول مسخر في الأون مع السلامك يمجوريا. Alléluia. Gloire à Dieu. Gloire à Dieu. Merci Jésus. Oui, nous sommes les témoins de Jésus. D'Inyagan Yeshua al-Masih. Alléluia. Oui. Merci à Yeshua. Merci. Salut tes frères. Alléluia. Gloire à Dieu. Gloire à Dieu. Allez, partagez, partagez. Voilà. بالفرح قلنا دخل بولوننا ذا سيرم ورنفنو يرى ذا سيرم ورنفنو يرى encore سنفكار مزية صغر سيد ربي يوكني غني دير أسا ونديني نص الخير في الأول ستون كراس المزية أني دير يوكنا نمليل أوري كربشي الزلف لون. هاليلويا. يوكني د أن يفكفوت وكنا نزال parce que la semaine aguë de semaine la Pâque عندنا يكتون في زمر زديغن زمر للسلاك هنا يسوع المسيح. Merci Jésus. Ouais. Amen. يتشون في كيزيمري يروح يموت يخلص في ذنوباتنا. نمشي يحياد الزول السعداء يحياد قال مكثين. Amen. هاليلويا. أوري كربشندرا الخير الخير الزول يا ولد تودر. عثمان. Allah. Merci Jésus. Partagez, partagez. Amen. La semaine game, la semaine de victoire. Le diable, il est désarmé complètement. C'est le mot نحقون يسوع المسيح. المسيح ميدي روح غلقاع ميقموت مشي صازكا يروح كام يروح غا جهنم يعفس لي بيسونس يعفس تنزمرين يعفس لو دياب يعفس كساس التسوران يسيفكا ادم يسي الا il était séduit يسيفكا ادم باسكو ادم يتوخلق دي وكني دو دوميني وكنا دي توقت. هاليلويا. بارتاجي بارتاجي. Et Jésus ميقروح غير الصليب يروح يكسس التيسورانيوم وكنا ديال لا فيكتوار. Et la victoire ثغلاغد يسوع المسيح أثان دي ثمثي فوسط القنوان أثان كوم ان افوكا نا il intercède pour nous. Alléluia. الزول ونترى غران et les commentaires نوان parce que
la parole ذاتي c'est le direct mais لا نقرا كرا. Alléluia. انزل نسعدي دي مومون الوالد شو اغدي بوين يسوع المسيح. الا دا شو غدي بويس يسوع المسيح. هللويا. ميرسي الزلف لون مرة كوري بابا الشندة السور كوري فاش اون فا سونير جيون الروح. الا جيون ليسبري دو سونكوراجي دو الا انزلف انوالي دا شو غدي بويس سيدي ربي دا شو غدي فكا. Amen. Alléluia. Alors partagez. Alors, et on va dire le plus grand nombre possible à la de prier en salle. Aussi, مغالا مليح les dates beaucoup. Alors, مازال أكنا لانتيسين كان ربي لا غي صغاراي لانتيلين un peu profond de la Bible. أطاس الحوايج ور نسينا راه أنت نسينا مدلي دات ما بوكو تشوز بوكو أطاس. فوالا شوري كارابا الشندر السور كوروفا الشندر كوري ريكارابا الشندر. Ok, on va diminuer. Ils sont vraiment نكس. ما فغامن نكس لا ميوزيك كنكس سبعنا مولا شاكين. هللويا. الزولة عثمان الزولة فرحات أمازيغ شيداك الزولة حميد باركور لا بريير الزولة لي فيدال الزولة يراون سيدي ربي. الزول لون مرة دعمي روجنا مكدودة نتزلى في لون يوكني على ربي غادي يسهل وقتاقيت اللام ذهنا ودسم بخير سخا منوان سراونوان ثواشول تنوان. vous inquiétez pas الدسم شوية نصبر با بليس دسم مازالو السن راني دير على باسكو مازالو تسلكنا راه يمدانا نسعى لا ميسيون ناغ ذاكي القاعة مازالو تسلك نتا تمور النار تواشولين لنا. هلا امان. هللويا. الساكين فغير اد نحكو فشو يقموت يسوع المسيح فشو يدي يحيى شو غادي يموت شو غادي يروح على الصليب. هللويا. يروح غير الصليب يوكني بغي وكنا دلال ثمزقيدا وكنا دلال الكورينس وكني دلال تمزقيدا سلت مليح وكني دلال ثمزقيدا وكنا دلال الكورينس الجساس وكني نتا غادي يروح سيغني باسكو نكوني الكور يسوع المسيح. أنوال الكوراجين يسوع المسيح. أنوال الكوراجين يسوع المسيح. نمشي للكورني قلان داكي في القاعة. نمشي ماكني كي قلان 30 سنة. إلا فانجال. نمشي لوين كني كي قلان بوندون 3 زوميك خدام لي ميراك. نو خاطر وين يعقو يتلاز. Il est limité dans le temps. Il est limité dans le temps. وإنما إلا تقولوا مضيق ولزمي هذه اللي يقولوا مضيق النظام. Grâce est un Jésus est un corps puissant. Nous sommes le corps de Christ. Mais le corps بوينكني يحيى le 3e jour. ونكني غلبن الموت. ونكني يتعدين دي لحظة بلا ما يكشم ذي تبور. ونكني زمرن أذ يهبار مليون قمذانا ألا فوا. ذوينك نيك سلم تزالي وين يمذانا مرة. سي لو كورني غلوريو يسوع المسيح. هللويا. دي الجردان ديدان ادم يلا
يخلق داك ربي توت شوز. مليون واس يبغى يخلق ثمطوط، يبغى يخلق يسجني يسكريفي ديك ساس الطنطوسيا كي ريبريزونت ليغليز. المسيح صافي 2000 ans لا وناقي بالذات يقطس ودك زكا يفقد خاطر الموت الغروس يسمى ستاغوني باسكو يعرف السيت مي قموت يحيى سواكست مسكيدة سي الكورين سي الموتين سي الحقو إنس يقلان دخلتش اذنك كيني فغي غادا وندينيغ سو با ان كونيسور l'Apocalypse. Voilà. On est simple. On n'est pas obligé de nous accueillir maintenant des mousnaoun. L'Omani, l'antissin, chouette. Anissin, n'zala erbin, sel imdanen eryifen. Parce que toqtan yimdanen eryifen. Toqtan yimdanen igsnen. Nsellasen, nsqsayithen. N'ta'allim sغورsen. Merci à Sidi Rabbi merde fikir. إمذانا نتعلم السكسن ستون غراس مرايلي وين راه يمالم ستون غراس إمي نسعى لي زابوتر نسعى لي دكتور نسعى دي باستور نسعى لي بروفيت مالنا هاليلويا غلوار ديو ميرسي أسيدي ربي إمي خفكي تمزوط بوكاد إكسلن يوكاد كي نو ديباس. Merci Jésus, merci. C'est un don de Dieu d'être humble, d'être petit. Oui, Jésus m'égoumouth. L'amchit soirle. L'amchit font plusieurs fois de nana awala. Il s'est livré lui-même. Il fait imanis. Il va qu'il y ait adlal, c'est une mission de guider Alléluia. Alléluia. Maintenant, l'Apocalypse. On va lire l'Apocalypse du chapitre 1 à la main du chapitre 4. Et à droite, les églises. Et les églises, où c'est une lettre, et sur là, il m'a parce que Paul, il je vous ai fiancé avec un fiancé. Et vous avez glande Yeshua al-Masih. Alléluia. Là, il les églises une tour. Mais à 9, c'est le chapitre 4. À la main 22, fait l'église. Je l'ai dit de l'Apocalypse, l'église. À Choura. Vous regardez le chapitre 4. On va chouïa. Alors, c'est un enseignement galana. On veut chouïa. On va quelque chose. On va lire la valeur unique, la valeur de l'église. On va lire le qdar qui est sur le Messie et Slithines. Et on va tenir chini à tsqadr, nikini à tsqadr. Et personne ne peut toucher tes msgida. Shfam Paul Makni qui go à Damas, les taba adina. Tes msgida. المسيح سيمان يسيدي صب نغرغر وسين ناياس انا وقت ناس يدي ناس نكني تمزقيدا نتقهرض باسكو جيزو الموت يسلح في الناس يروح تسقني بور ان شوز نمشي باش يقيم ذاكي سور تير سور تير أصدرين ساكي ذي القاع وكنا ديالج l'ambassadorines ذي القاع l'ambassadorines سي l'église تساوي لي يغني أدي غالقاع تسبورت عندها غادي عدي أماكنين ديارول يعقوب غاف إيزايو يتصل بيهم ذيق تفهم دي جوناس 28 دي ليس دي هذا ربي الا الناس داكي وقيلا الا ربي تسبرت ربي عند دعدينك الملائكات يوالا الملائكات التاليين تصبونت لا بورت دو سيال il est ouverte ام ذاك c'est une porte
du passage de Dieu sur terre. Am yikhamen l'ent importe, l'ent boura. L'ent boura. Dans le monde spirituel, Timsgida, il t'importe du ciel vis-à-vis de la terre. Et on a dit Rahman Narbir al-Qa. يموت المسيح وكنين الدلال تقيم. Alléluia. C'est la première fois dans l'histoire du janaza il a le farah. Parce que Jésus مثبين ثمطلان مثبين يوعد سير الديسيبلات ديحيو. الموت المسيح لم تشيل الحزن. الموت المسيح سي لا فيكتوار. يغني غف في القاع. ذيكني كي a visité la terre. ذيكني كي دي صبن. سي لا réconciliation يغني ذي القاع. Alléluia. Gloire à Dieu. شوري كارباش شندرا كوري باباش. الزولك ما بالعيا كي بارك ربي. Serviteur de l'éternel. Vous êtes tous des serviteurs de l'éternel. Alléluia. Alléluia. Jésus, il est mort en Tsurouyara. Parce qu'il va vaincre la mort. Il يغلب الجهنم. Il يغلب الدنيا. Gloire à Dieu. المولين الشغال de l'Apocalypse. Après le 3e chapitre, on voit la dehdarga في l'église. أدنغال كانت تصدر ثقيل. Après cela, on va dire, voilà, Yohanna, de Patmos, il lit la vision, la dihakum. Il est comme voilà, et voici une porte était ouverte pour te dire de Gagnem. Et la première voix que j'avais entendue sur un Zouaro Islim, am le son de la trompette. Et il dit, Karan, monte ici. Allez de Garda. Timsgida Asmi à la Thalio. Voilà. Zida Chouaroula Diakouyara, monte ici. Je te ferai voir ce qui doit arriver dans la suite. Ak Zekna, Dachou, Araïdron, Ombad. À toi, c'est l'église qui va monter. L'église Esmerathali, la missionniste, elle est terrestre. Timsgida, la missionniste, elle est terrestre. Asmin Arathali, tu auras de l'épouse. Tu auras de l'épouse. Il faut la rolline Smsgida, Asmin Arathali. Donc, pour la missionniste, ça a zèle Zagir Vilqa. أم لي زومباساد ما وثن أربعة أم سمورا ما وثن أربعة من التمورة ديال الكرات ثمورت نيس سوال إي لومباسادورينس لومباسادورينس كفان لا ميسيونيس ديال القاع إزاك دا شو أيضرون أم بعد أنفهم بلي سي بور سا سي الشابيتر 4 لما 22 ودوري راه يسمن تمزكيدا دونك تمزكيدا تلولد يوكن يسعى لا ميسيون ينسلاقي ديال القاع مي كاليغليز ثلا نوحب اندا انسيت شوا جبد يسمن تمزكيدا انفهم الرول النخ نفهم لا ميسيوننا اسمي على الدين توالنا نفهم لا ميسيوننا نفهم ذا شويه خلاص les ténèbres adrohni nek المسيح celui qui me suit qui est la lumière ou ne dit ne marchera plus dans les ténèbres ou ne dit خلاص كفات الفلاس c'est-à-dire ولكن ما يدي ولا يكفى الكتوبات للشيطان فلاس amen vraiment انسل vraiment نفهم ذا الواحد نفهم يوقع ديك الشتيمن ديال البابل دو ديو الشتيمن تيمزكيدا الشتيمن هكا يدي كان صغور سيدي ربي il est en train de jouer dans le feu l'église on la critique pas المسيح يسنيت باللي l'église تخوص إزرات سميت أنغار Éphésiens 5 tout ça il est là de la sanctifier de la purifier ألا مسمين على تيار تمشافياس ألا مسمين على تيار تمشافياس
تمشى تخدم للشغاليس. سي سون ايبوز، سي سون ايبوز. المسيح يموت تلقى الجور دو لا باك، لا سيمين دو لا باك. لا سيمين دو لا باك سي لا سيمين دو لا فيكتوار، دو جوبيلي، لو جوبيلي. ديوغا لو تصار، ديوغا لو تصار. أذوغا أدفغن إمحباس، أدفغن وكلان. سيتادير وكاديك تواشودن وكاديك نزان سي ديز اسكلاف. أمذان مرة نزان سي ديز اسكلاف. إل بيشي جيزو سي لو جيبيلي، يبو ياخد لا فيكتوار فينال. La victoire finale, la victoire de la peur. غاف الخوف، غاف لا مالادي، غاف لاز، غاف الحزن، غاف المغفر، غاف مسكن، غاف الطماع، غاف توت شوز. On est libéré. Libéré complètement. أنه غاي سي داز انسترومون ديال التساويلات نتحقي ديال التساويلات نتفاد ديال التساويلات دو لا بيسونس ديال التساويلات ندار اني اللي تفاد دونكوراجمون يمدان ديال التساويلات ندار نكس الخوف يمدان ديال التساويلات ندار سنين يمدان ورتسكبت اقلي غذا. اوني لا كان ليغليز كو ديو il veut instaurer انت مسكينه يبغى ربي غادي يجدي القاع غادي يتكلف. C'est nous, c'est toi. Alléluia. عندي دنون فات مسجدة، عندي دنون في اسمها قلت مسجدة. من مي في ديننا يسوع المسيح، من مين في ديننا أنا ذا أثناء في ماتيو 16، أثناء في ماتيو 18. عندك ملان سين سين أتوالي لا puissance de Dieu. ملان سين سين في مسجدة. ce n'est pas le concept d'إنسان قروينا، ce n'est pas une église عندنا نروح نستعفو، عندنا نروح أبا ربي يدير عناياك أبا. نو نو، شونج دو مونتاليتي، شونج دو مونتاليتي. في مسجدة السدور، في مسجدة هذا مغبوط، في مسجدة ما لا يدعون، في مسجدة نو نو. سي بور سي قيمة ذاك في مسكينة يتصرجوا كالمسكين توثي دعونا المسيحيين يتصرجوا هذا عبد ربي لا. نو نو نو. تتفهم هذا شو تسمسكينة. نمشي لأنادينا كان il a beaucoup de choses. ونسعر الوقت. On va parler tout le temps selon la parole. ذا الشوت المسجدة أول كاذيك حملن المسيح. ناس المسيح نحملك. ناس وين دي يحملن وين يكسلن إواوالي ويرنو يحرزيد. لا مشي وين يخدمن الرئيس. لا مشي المسيح يحمل تي مسجدات أكني تخص خشني تو لا توش. نو المسيح حملة ثمطوثي وكتشيني غايتيد لقب سناخت ما تخص ثمطوثي وجو سي كني غير الفاز كني غير نو شوري كاربا شندرا هوري كاربا شندرا كوري بابا شندرا. gloire à Dieu, gloire à Dieu, gloire à Dieu. نروح اسمح فيه هدنا ديال لا بارول دو ديو. نروح ماتيو 16. زريض المسيح يعاش ديال الوقت نيم ديال الوقت نديك لام لومبير رومان يجهد. Non, l'Empire romain et l'Empire grec. C'est pour ça, là. C'est né du phare le mot ecclésiaste. Ecclésiaste. Ça, c'est ما هذا شوت. المسيح ينفرد المدني سينا يستشهدون يمدن في اليوم ألا يفهم دين المدني سنا ناس ويقال يحيى الطاس ويقال ألا الذي ماتيو 16 ألا de Césarée de Philippe de Monta à ses disciples ألا que suis-je moi le fils de l'homme ده شو يمكن ألا ils répondèrent كلا قارن يحيى الطاس كلا إليم كرا جيريمو دهدغا طافويا كيم مشي وكيدي سوينو الا مي الا انتقد سيمون بيير يناياس تو لو كريست لو فيس دو ديو فيفون كتشيني ذا المسيح ميس ربي اعلايم. Jésus reprenant la parole et lui dit
دا الساعتين يثلير اسيمون عفيس جوناس كارلاش تاكوك دي كارا صغور الجسة دي دمان لو معني ذا روحك في دينام يكاد صغور بابي قنوام لو معناك دينير تشيني ذا زروم ميسيو ساتيا بيار جو باتيري ادفنو مون ايغليز وقصرمي مون ايغليز مي اون غراك المياقين يتوجه ذات سي لو غراك اكليزياست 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 لا شو المعناش ذوي كاع كي سون توجبني توعزلني جبدتني سي لا سوسيتي تبوتني بور كالكو شوز الزكنيم دي لومبير رومان دي لومبير غريك اما كديتوا لي زيتازوني لانت دي سيتي يا بوكو ديتا tu vois يوم رايساو لا سيتويانتي يوم رايساو لا سيتويانتي de l'Empire grec, voilà, à Athènes. Voilà. Donc, il a dit déjà, c'est les parents grecs. On va dire ça, information, parce que la citoyenneté ins. On va dire, il s'est un autre stage. عندما يعدي على السيناء عندما يتوعزر في لا سوسيتي ذا الشو تراي اللي وينا يغال est un citoyen de cité يسعى الدروة يتوعزل دي الجوفرمون ام السيناء دي شموران نتورا دو لا ديموكراسي عندما اثنين راه يقصرون اول نتمورانير غاف ليكونومي غاف السوسيال غاف لا كولتور تو سا افون دو شيف دو سينا دو شيف نتمور ثنيم لو شيف دو لومبير نير وسعد دروا دو فوتي سينا يدفع le mot ecclésiaste. Et le Messie il a utilisé le mot yagim pour dire l'église c'est la même chose. Nous connaissons des varaniens, nous connaissons la citoyenneté céleste, nous connaissons nous il est sur cette église, je bâtirai mon église, c'est-à-dire, أين نفطر أين نزار أين ندنينير أين نمسبهام مراد نكار إكو ذوان نغرا يعدين on va influencer القوانا نرى ديفرون دي تمور دي السيناني نتمور دو غريك وقالني جنش معا وقالني دي توجب ذن سي دي زيليت فوالا سا لا سيتويانتي غريك ألا جيمينا مرة تروح تلوى في لا بوليتيك في السوسيال في الميكروسنديزمون تروحنا نقصرن القوانين تروحنا نكسرن الباطل في لي سيتويان تو الموند قال لي يسعى لو دروا دو بارلي ويسعى الدروا دو فوتي الزال نسل اسيسل الشاب وين راه يعدين L'église, c'est pour ça. Il a qu'à facile à clienter. L'église qui a droit à venir, l'église qui a droit à zouja, le pasteur, le chef. Non, l'église, c'est le nizam. Parce que les problèmes, ils sont spirituels. Ils doivent se régler spirituellement. L'église اسمها العقلية ياكي المسيحيين ما يسعون العقلية ياكي ما نفهم أيام نولي الناس المسيح sur cette église revenons beaucoup de choses تقول l'église ce n'est pas l'église الفلانية الفلان تقال بون اني كتحمض ما بفربي تتزلط ما بفربي للعدايك نو ما بفربي للعدايك بغي غنسوتش ما بفربي بغي غنفوق ما بفربي بغي غنحلو ما بفربي بغي نخلص كريدي ثاني قيم ديون سيدي سي ويسعى لبقى عقلي في غابة عقلي non il faut que ça change. Chori Karaba. Vous êtes d'accord? Oh, c'est pour ça le Messie
Matthieu, sin amrad ẓallen, amrad ḥeḍren, sin amrad votin, sin amrad votin, sin amrad votin, sin amrad ken reinsen dil sina. Anoh ɣalib Psaume 82, anoh ɣalib Psaume 82, anoh ɣalib Psaume 82. Ad tzrud azali kif Sidi Rabbi, ad tzrud acu tslulid tmezgida, parce que sa mission ذاك القاع اسمي راه يرفض ربي في مسجدات يبقى تهضر عن ورا يرفض. لا la mission de l'église fait des cas. L'église c'est autre chose. L'église, Dieu n'a pas besoin de l'église. Il a besoin de son épouse Dina Arathoural. Mais là, la mission, l'église est influencée. L'église mazal, quelle église? L'église mazal, elle s'encourage, elle t'roun. Elle te donne ta t'roun, nous connaissons un t'roun. Elle te donne ta tama'an, nous connaissons un tama'. L'église, il mène l'église dans une autre dimension. C'est pas pour rien. La semaine de la Pâque. On va aller Psaume 82. On va aller Psaume 82. On va aller Psaume 82. سمعتي عتيد قلبك. ألا عتيد أساقين أنا غرض شوية تحت الواحد. أنا غرض شوية الواحد. لي Psaume 82 تقرا غاليات. مي غرفت الكوخام. أدغرا كانت كرانت صدارين. إني ياك ربي ينجمع دي لاسومبلي نربي. أما كنا دينير لو بريزيدون ينجمع دي لاسومبلي دي بالي دو لا بريزيدونس. فوالا وين نتا il juge au milieu de Dieu. C'est-à-dire l'église est une assemblée de Dieu. يتنجمع ذلي Dieu. يتنجمع الوراويس. يتنجمع إيواشو يوكني أن الباطل يوكني أن أن الحق يوكني أن كان الحق كومو ليغليز الحق تحكم نو ما نهضر ما نزل ما نفوطين ما نغني نحمد ربي ما نعمر حقي ستيلي ما نبغي تحقيق ما نزعم أزل ناخذ شوية ما نقدر l'épouse de Dieu l'épouse de Christ. ما ننكر أنزل ما ننكر دنيني دي شوز ما ننكر ونتاكوا دار ونتسيلا ما تدوني ما ننكر دخلنا نو أنزل فاش قموت يسوع المسيح فاش قموت يسوع إيوا شو تسلا باكاكير إيوا شو تسلا باكاكير والزلم إذا من يسوع المسيح وكنا دلالو وكني دلال une institution ce n'est pas une église des bâtis ce n'est pas une église des assemblées de Dieu ماشي non يموت في l'église لا ماشي اللي سماوي لا ماشي اللي مذقان لا ماشي لا باستور الشاب لا ماشي اروح نو كي يخص يروح وجوجا روح تشوجل والسعاده شو ديال الزلط سعاده شو non une église d'une dimension نظام. Vous êtes d'accord? Vous êtes bien? Amen. ينجمع. Voilà l'Ecclésiaste. ربي فورميات يموت. Voilà, nous غنسعى أنا في Éphésiens 2:12 nous غنسعى le droit de citer. Nous le droit de citer, c'est-à-dire normalement, nous connaissons la seule les Grecs, nous connaissons la seule des Juifs, nous l'avons à la promesse, nous l'avons le droit, nous l'avons déclaré tout ça. À la Torah, il y a le Messie, le droit de citer, nous avons le droit à nous nous avons le droit à voter, nous avons le droit de nous faire parce que يخترق لا سوسيتي يخترق نمشي نفاس لا نمشي نفيدهم لو معني لو مو اكليزياس تجبد ذكرى غادي تعزل بور كالكو شوز
وقت ما دايرين سيدي زيليت لي كراك وقت ما دايرين دوك غادي يتخممن دوك غادي يتبطل دوك غادي يشوفوا القوانين دوك غادي يهضرون دوك غادي يشوف التفرات يتمراد دو لا سوسيتي نكوني سي لا ميم شوز اناياس جو باتيري مون ايغليز اللي كاين الشاب جو باتيري نجمع يدوم اقرا في لي بروبليم اقرا فوغورم داك ذي القاعد هذا هضره يدوم هذا وندفكا مع بارو او ندفكا غرايو او ندفكا لونكسيونو تاكل l'église تاكل l'église هنا ياك دي جوب 22 على جوب 22 سمحتي شوري كراباشين هوري كراباشين دارا اما حتى جوب 22 فيرسي 28 وقيلا على وهم ذيك لا تقرا وقيلا زعما ميم با عندي زرع تنكت نزرع هنايا اتي ريزوليسيون زدت ليغليز زدت واش لاسومبلي نهضر في لا بي ان تمورتنا نغ لو سينا تمورتنا تنجمعان وكنا تشوفون القوانين مي تشوفون القوانين تنفكن على البريزيدون البريزيدون على ان دي سوفا سي دي ريزوليسيون يتشوفون وقتاش كاين المسيح ينكني ليغليز 28 جوب 22 فاسدا 28 هنايا اتي ريزوليسيون ريبوندرا لو سوكسي غفاينا راه ديسيدي غفاينا راه نسفهمم غفاينا فراس الظلم غفاينا راه دين الا الفاتلاكي الا الهلاكاكي الا اطلاماكي الا الازاكير الا الشوماشاكير الا سي ليغليز كي ديسيد سي لو سينا سي لو سينا دو ديو ذاك ذي القاع ان نجمع لو بريزيدون باسكو المسيح هنايا سي موا كي باتيري مون ايغليز ذيك كاتشيفنون كل وين غادا الشمس نجمع خاطر ذو غالم ذي ربي مشطح ذاك القاع النجمة يعفض ريزوليسيون ذي الواحد il répondra le succès. Alléluia. فغي غادي ندير نو ريزوليسيون اين راه نديسيدي اين راه نديسيدي سوراون سيدي ربي اين راه نبغوا نكوني سوراون سيدي ربي اين راه تبغوا تمسكيدا نتيلت اين راه تبغوا تمسكيدا كاع الذنب يسوع المسيح انا اين تبغوا تمسكيدا يقول غالنا المسيح نتسا اذ فينس نتسا اذا كاروجينس يكينا دي جوب 22 جوب 22 هناك الكارد فينك غادي يروح الصغبار الكارد فينك غادي يروح الصاروشي الكراين غلاين غارغورك ذكر اش غلاي الجواج غلاي في صورديات غلاي يوم ذقه من القران غلاي الشانيك غلاي وكاك اذا روجيك انك ذكر كلشي عندك نور تجمع دارا عندك نور تتسف دارا نكر يغالم ذهبينك هناك أمذان مع تمسك ذا عن تاع المسيحيين فهمن أيام كشيني يا مسيحي فهمن أيام حتى ريزوليسيون أينك نرى ديسيدي أينك نرى ديسيدي السين ذي ماتيو 18 أينك نرى زعلن السين مش فهمن السين هناك أدي جاوبها السيد فكا غفايا جيم متفق سيس من المسيح جو ديكلار c'est je déclare que le coronavirus je le déclare à nos résolutions une résolution la PN fini le dans une année le chômage des morts مسفهمن ولا لا سيتوياسيون دو بريزيدون داشو لي مويان يسعان داشو التسويلات يسعان كاينين دون زون اني لو شوماج غادي ينغص 3% 4% اتشوفون ان ريزوليسيون القوانين غفايا نكوني ادنيني سيستم ديال المسيح ذي شهراكي السنامر وقبل لا فان دي موا السنامر سيستم ديال المسيح النمر يتمثل يسوع المسيح كو تزمر ربي اتغلق اتطف اتحكم
نحكم عند غادي نشجع الجهنم عند غادي تشجع الجهنم نحف السيف نخنقي غادي يصب تصب الموتى تصب وقاد يهلكم غادي يصب لا كورب نيك تالين تصب سيسم المسيح que la situation soit maîtrisée à 100%. Il soit maîtrisé à 100%. Nombreuses de l'année, de la semaine de Pâques, la victoire de Dieu, avec le coronavirus, avec la maladie, avec l'assassinat, même l'assassinat. Parce que Isaac, il a de la sécheresse, il a de la sécheresse, il a même de la sécheresse. Nous, on va prospérer. Si nous sommes le Messie, on décide de déclarer de l'Wahi ensemble de la semaine de Pâques. Parce que يموت يسوع المسيح يعفس. Alléluia. Inès des portes, Inès de Matthieu 16 et Pierre, Inès que les portes de l'enfer ne prévendront jamais sur les portes de l'église. Les portes. رحت العهد القديم نافذ دي لا كونكوردونس غاف لي بورت غاف بورا زرام في بورا من الجهنم زرام دي العهد القديم لي زافير سا سراقل دي بورا نتمذينين شفام اون كان ان اكزومبل ثاقسيت نروث ميتيد بو نعومي ميدوغال مي تبغى تزوج بعوز مدي يروح غير وين كني يقتيل الدروا غادي يورث نعومي الناس الا غنمليل غير ثبورت خاطر ديني تنجمعهم ديني تديسيدين ديني فرون تمثال ثبورا سيتادير دي الدنيا ثقيلا ثبورا نرموت ناخ ثبورا جهنم. C'est pour ça يدنيغ l'église تبورث نربي ذي القاعة. C'est pour ça سينا المسيح les portes de l'enfer. إعذاون سان ثبورا عندك نيك تديسيدين لومبال الجنون نعمل إمذانم تيوا سي بور سا ميكفورك ربي إبراهيم الناس دريا من دريانيك هذا حكمان يفون دوميني ميم سور لي بورت دو فوز إنمي. C'est-à-dire que les ennemis, nous sommes la porte du ciel. Alors, c'est un exemple. Spital, un grand hôpital, n'importe quel hôpital. Il y a deux portes. L'un où il y a des tlalem, où il y a des sohons dans la vie, où il y a des farhan, ça bourse tout ça. L'un dit from le meeting. L'un dit tsulunda, l'un c'est des portes. فهمت ذيك القاعه لانت لي بورت داغم يوث لا بورت دو ديو يوث نتبورث ربي عندك نسينا ربي يعقوب على مي ولا لا فيزيوني تبورث ربي عندك ولا اونيشال تبوث سيغني يغني دي الملائكه تالين تصوبهم ليغليز ايتا مويان عند الملائكه تالين تصوبهم تالين تساوين لي ديسيزيون تالين تساوين الحضور تالين تساوين في الزاليوين النار تسالي في الديسيزيون النار اين فين نسفهم بين الهم الملاء ربي يجاوب غادي يتكرب لي سوليسيون يتكرب يخمم نيس يتكرب في الزاليوين يتكرب الوعود يتكرب دونك نغلق في بوران دو لونفير نغلق في بوران دو لونفير غتوشوا لينا نغلق في بوران دو لونفير باش تزرب كشتيني سيني با ماشي كان دا مسيحي غتفض امضيقيك نو انا ماشي كان دا مسيحي تروح تشرو دي ليغليز il faut que ça change la mentalité تورا des églises à l'échelle mondiale il faut que ça change انواع l'église انواع المسيحيه كيم المسيحي لا ماشي وين كني كيروح ندير تشرو لا ماشي وين كني يروح ويا نو ça change تسير دي وكنا تفرو التقصيرين داكين القاعه تسير دي وكنيم ديو اكي ديفورمي وكنيم يوقنا صفات دي ديسيزيون وما كاينش ناخو ونسيد ربي نادي غتقلد نسيد ربي كلشي غادي تونف ومن بعد كلشي غادي تونف ومن بعد كلشي غادي تونف ومن بعد toute
choses Moussoul a donné toutes choses mais la mission qui dit Sidi Rabbi d'annoncer la paix d'annoncer l'évangile أتهضر تتصلب لمشات ناخذ نوي الشاب لمشات ناخذ نوي ذا قانون المسيح لمشات نوي ذا قروان المسيح لمشات je ne sais pas moi ودي روح ذات الماء ودي روح non Alléluia. Une église faible. Une église. Non, une autre église me dit, alors, Isaïe 60. Lève-toi. Un signe à la fikr. تكرر سقخمي من النية كنت الدفات سقخمي من النية كنت الدنيا سقخمي من النية الكلية نو تغال سيخمي مناكي ليف توا اسوا اكلير افهم ثورة افهم اكيد كشمني خمي من النظام نمشي لوين كني راح كنكني ثورة تروح عصي نو سي لا ميسيون سي لا ميسيون سي لا ميسيون نظام سي لا ميسيون نظام سوا اكلير car ta lumière arrive خطر ثفاثيك كتايا ثفاثيك لسلاكي كتايا كرف بدل خميمن وغايتي مسكدا امثا فوالا La gloire de l'éternel أدرس بالله l'onction de l'éternel أدرس بالله النوزن ربي أدرس بالله تمزين ربي أدرس بالله فزدق ربي أدرس بالله فوالا l'église que Dieu cherche voilà une fois que je voici les ténèbres couvrent toute la terre. Après les ténèbres couvrent. Voilà mes brods لوان أندل نتواليهم مد المرة ذك خامن نهضرون على في الكورونا فيروس tout le temps على في الكورونا voilà طبعا tout ça كشني مقل كشني ميني إجليز إكار Voilà واش كيمو التسولة خاطر سمعت ما وخصك تكفي لا ميسيون ينم نو كفا لا ميسيون ينم اوتون إيجليز لا رويم دو ديو لي كفاها مي لا ميسيون دو ليغليز سمعت تبدا تكفى لا ميسيون ينم ميسيون مثل اللي داكي في القاعة مي لا اللي تناب مي لا يمدنا سناغن مي لا لا مالادي مي لا الشك مي لا الطمع نوك شني كار نمشي للطمع شني كار مي لا الخوف كاك شني لا نمشي لوين يوكادن شني مي لا دوك يمدنا وكادن تو سا سادنا كل شيء كان نمشي لوين نكنم يقلان يتمشى في سن نمشي لوين كني يطمعن نمشي لوين كني يتشتمن نمشي لوين كني يتصاجون تدعونني يمذانا تدعونني نو كاتي ديفيرون بوياد وين كني يتشتمن وين كلشي يخص دي تموت وين كلشي يخص دي ليغليز نو كاتشي سوا ديفيرون La solution unique, l'onction unique, ça vient de l'éternel. Mais la fikr qui nous tient les rares, هذا خوات وتلي غير هذا الطمع وتلي غير هناك اللي يتكلاين غا فيهم ذنن يتكلاين غا في يركازن اسقزي بغي يركازن اما لي باستور اما الشيفان اما نو كذا كعرف داكشي سيدي ربي كاين يتكلم داكشي فلاك سيدي ربي زمر ذي معيشتي زمر ذي الهلاكي زمر ذي نو نمشي كان بليس كو سا هذاك راه فويا الكره لا هناك لي ténèbres couvrent toute la terre. L'obscurité, les peuples, l'obscurité. Attends, c'est pas la majorité. La majorité, la terre, elle est remplie de ténèbres. Les peuples, c'est l'obscurité. Les peuples, c'est l'obscurité. L'obscurité, tu vas même à l'église. Tu vas. On est. Seigneur Jésus, change ton église. Seigneur Jésus, laisse-nous d'être éclairés. Pardonne-nous, Al-Messie. Pardonne-nous, Al-Messie. Pardonne-nous, nous allons éclairer Yeshua Al-Messie. Il n'y a que أدنكر أغدوالين دي مذانن يتشكلن غف سيد ربي أغدوالين دي مذانن كي ريبريم يجودون لاست مع la maladie. Non, on va parler, on va prophétiser, on va dire,
On va dire, on va parler. 6 semaines Rabbi. On نجمع. ربي غادي يفك دي سوليسيون. ربي غادي يفك تفرات. ربي كيقرب الدذكر. Change de mentalité. Change de pensée. Change une manière de vivre d'église. Change, non. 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 Parle. Sur l'église, la gloire est nous غتغلي. وناك اللي كتنادين لا gloire من المسيح. وناك اللي كتنادين العظمه من المسيح. وناك اللي كتكلم في المسيح. وناك اللي سينان ومدام. Non, non. Non. Alléluia. نكوني أنكر. نكوني أنبدل. نكوني نتكل في الله كسيدي ربي. نكوني ذرحم. نكوني أنامر. نكوني نوكي لاز. نكوني نوكي تمعار. نكوني نوكي غنتكل غف مدان. نكوني نوكي أنا قواذا سيدا. إنا كسمك نارا تكرم. إنا كليزني غارا يكرم. إنا كليزني غارا يزعل. إكليزياسني. سور سيت إكليز جو باتيريم مرويون. سور سيت إكليز أين راه يديني. أين الشد دير قاعد. كني القني الشد. أين السرحة. كني السرحة. L'église n'est ici, le Messie, que tu es tu es mon art, tu es mon or, le Messie, que tu es غلاين، عندنا خاطر هذا الحاج غلاين ومدان. غلا يزوخنا غلا يشكرني مذانا ويسنا ذي بالشر ويسعى لونكسيون ويسن لا بارول دو ديو ويمشي اليوم ناخذ لا كلوار المسيح فلا كومون تاخذ لا كلوار وكي دابيو سلاح ما يتسوى لنا كنيم ان بيل بريديكاسيون سلاح ما كنا يتسوى لنا كيني ولا شا باستور مكتشيني وانا grâce à Rabbi pardonne-moi je me retrouve de Goya. Pardonne-moi, le Messie. La gloire est. Nous ne sommes que des vases inutiles. Des vases utiles. C'est là, pardonne-nous. Pardonne-nous d'échouer. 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 C'est là, c'est d'afroussik, ma rahma. C'est là, bafouya. C'est là, batas nedhev. ينفر نسقدا شي كتشيني اسيدي ربي انت سيدي غرغوري كنساوى لك اسيدي ربي كتشي رحيم سيدي ربي تسد فوسيك اسيدي ربي لا سيمانه كي دو باك اسيدي ربي تيلي سيمان ادرياليزينك اينك نين في ثموث تحيض نو سوم اون ايغليز دو ريزيركسيون اون ايغليز رايا وين لا gloire unique. Une église raïkren, une église ayrfden, imdanen, une église le premier aratarfd de d'ismi kud ntawal imdanen غارغورنا السيد ربي دناوي مذنن غارغور اكن قحذم السيد ربي يحيى اغطاس فكر المينيستر يحيى اغطاس السينان ان المذنيس فوالا لانيو كي اوت لو بيشي دي موند اذا كن كي دكتشيني اي لي ديسيبلينس جام السيد ربي روحا غارغورك السيد ربي سي فري أطاسي برداني نبغى نجبد إمذانا غارغورنا السيد ربي مي السيد ربي إمذانا ما نسعى شوية بيني لهان كتشي غثي ديفكان السيد ربي جا غنزكن أينك نيك لهان أسني كي غلتقاروج قلام ديال يسوع المسيح السيد ربي تمسكيدا ثكر الساعة السيد ربي أكنيني صحتي مثل مثل فلانا صحتي يسوع مدحير صحتي مفكتو ذر صحتي السيد ربي مطلام يغوم القاعة معنا السيد ربي نكني أنكر أنشعل السيد ربي نكني أنكر أدفان العظيمات نكني أنكر أنمر نكني أنكوين السيد ربي نوهي السيد ربي أذمثن السيد ربي توشولينا بلا ما سنك نوهي السيد ربي ثمورثنا غتغلي نوهي السيد ربي ليكونومي تمورثنا غادي يغلي السيد ربي نوهي السيد ربي لا جوستيس تمورثنا غتغلي السيد ربي نبغى لا جوستيس السيد ربي نبغى تحقيق نبغى السيد ربي مثلا وتخصنا راه السيد ربي سيسمنا المسيح هذا مراه وكذاك خصنا لا بروفيزيون دو سيال السيد ربي غدغلي في اللون امراه السيد ربي وكذاك هلكنا السيد ربي امراه الى
Et la maladie de quitter les corps, la maladie de quitter le sang, parce que le sang unique sera une soit, le corps unique, le sang unique, ce soir, على الشواذ اسمك تبعك الشيني السيد ربي on va proclamer ta gloire on va proclamer ثفاتينك السيد ربي انا مرة السيد ربي نتوشوا لنا ذي مسفامد انا مرة ثفاتيك انا مرة السيد ربي الخوف هذه رحتي ولا ونا السيد ربي انا مرة السيد ربي يمدانا كيسينن انا مرة السيد ربي يمدانا كعبدنا السيد ربي انا مرة الهنا الى بي السيد ربي نهود الذنوب السبا نشوى القمدانا السيد ربي نقيد السيد ربي تنزمرين نطلع نقيد لو كورونا فيروس السيد ربي نقيد تنزمرين نطلع السيد ربي نمراس السيد ربي que le mois d'avril a gagné السيد ربي que tout soit maîtrisé que tout soit maîtrisé السيد ربي soit maîtrisé par le feu unique soit maîtrisé السيد ربي خاطر نسول يتبر في غني فلانا السيد ربي يغني هدا عدي رحمك هدا عدي حلوينك هدا عدي الزمر فينك هدا عدي الفرح انك هدا عدي لي سوليسيون انك هدا عدي لي بومبيي انك هدا عدي لونكسيون انك السيد ربي غتواشو لنا السيد ربي سيسمنا المسيح اين دغت هكنت براد لونفير اين دغت هكين يا عذاون السيد ربي نقمض السيد ربي نطفي قروم اكن نتسطف الزلم السيد ربي nous maîtrisons السيد ربي nous paralysons à Sidarbi la puissance des portes de l'enfer à Sidarbi. Ils sont paralysés, nous le paralysons. Nous paralysons le chômage, nous paralysons le vol, nous paralysons la maladie, nous paralysons le khouf, nous paralysons Thukarda, nous paralysons à Sidarbi Tim Shumith Gissamen Yeshua al-Masih, nous paralysons Tma'am, nous paralysons Thiklar, nous paralysons Tahraimi. Nous paralysons nous le paralysons à ces arbres. Accudez l'entourage, c'est l'est à l'ouest, c'est le nord à le sud, c'est Samn al-Masih. Je déclare je déclare Dural ou Staff ou Sakhami, Dural la vie, Dural le pardon, Dural l'amour de Dieu, Dural Tawant, Dural Taqa, Dural Tizdik surtout, c'est يسوع المسيح أوري كاربا شندرا سورفور إكرما يا شندرا كوري باباش أوري كاربا شندرا كوري يندرا باشندرا أوري فاشتن ديشتاين دفوردن دكيدن باشن أوري كارما شندرا سوري فاين إدريشتان كوري باشندرا هاليلويا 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 Oh Agma, voilà l'église que Dieu écrira. Voilà l'église. C'est pour ce qu'il y a du Corinthiens 11. 1 Corinthiens 11. N'aykatas exame le jugement. Parce que c'est le discernement du corps de Christ. Le corps de Christ, le corps de Nikouni. وقال لك حقرنا 8 سنين وقال لك خدم لي كالكول قارن الدين نظام قال لك سكديفن وقال لك طمعن بوكو تشوز السجاد الدين تواني سيسم من المسيح فوركيا ثمديت نون فوركيا وسان نون فوركيا دريان نون فوركيا حلو سيد ربي ندهغ في مضاني قلام ديال السبيطارات اون بارتيكوليي السيد ربي غفو قال كي لو كورونا فيروس يقحوز السيد ربي ومراغ السيد ربي اللي فيابر الصوبن ومراغ السيد ربي
الميراكلينك الملائكة فينك أتصب أنت خدمت لو ميراك ومراغ السيد ربي يسمى يسوع المسيح حلونك حبس نحبس سورة نمتفق نحبس السيد ربي لامور بريماتوري مذنن السيد ربي نحبس السيد ربي إمذنن que cette maladie a fait au nom puissant de Jésus. C'est toi qui va, j'appelle les poumons, ils vont asnufsent أكنيقلاق سيسمنا المسيح السيدار بين أتفكر صحينك تزمرتينك إلي زانفيرمي إلي ميدسا السيد ربي وكذاك خدمن دون لو فرون يا السيد ربي أما لي بومبيي أما لا بوليس أما لا جوندارمي أما لي كوميرسون أما لي فام دو ميناج أما وكذاك زيز ديك انتي مدينين الناغ السيد ربي أما وكذاك خدمن دي ثودار السيد ربي تعسان السيد ربي غف دي ثودار السيد ربي أسنتفكر التاويلات أسنتفكر صغورك أسنتفكر أسنتفكر كوراج السيد ربي أسنتفكر تزمر تدير بلوس النسان السيد ربي ذك السم من يسوع المسيح وزريغ السيد ربي ومناغ السيد ربي تو فا أجير السيد ربي ومناغ تو فا أجير السيد ربي ثمود دارا بوريان السيد ربي voilà nous fêtons la résurrection unique dimanche on va fêter la résurrection unique la victoire unique sur la mort la victoire unique rafet l'âme la victoire unique rafle les ténèbres la victoire unique rafle les diables السيد ربي il est acquis sur le carré ça fait 2000 ans que semaine Yeshua le Messie je bénis je bénis les églises السيد ربي يرسم selon toi على حسب la parole السيد ربي maintenant on a السيد ربي une église future, une église où Zeka السيد ربي راه يرسم غا لي باز بواليك راه يرسم غا في خميمينك يرسم غا في السيستم ديالك فوركا l'église الجزائر السيد ربي سندات بغوثيلين يسوع المسيح وفوركا l'église mondiale mais en particulier في الجزائر فوركا غراويس فوركا وكذا قدشم ديكس السيد ربي دينا عناك السيد ربي دي لا بارولين C'est toi qui nous purifies, c'est toi qui nous sanctifies la parole unique, sanctifie la parole unique, sanctifie شجهد دراويك شجهد لي سيرفيتور unique شجهد يسك شجهد السيد ربي السيد ربي شجهديت السيد ربي ودقر غير تفاز السيد ربي مي تشتم غير السيد ربي تيمزكراك تسليتيك السيد ربي كنت شاغي شجهد شاغي كنت شاغي كنت زمالك شاغي كنت سمتتي شاغي كنت sanctification que tu as purifié que tu as refait السيد ربي que tu as فهمن que tu as جهدن que tu as جهدنا que tu تزمرتنا que tu objectifنا que tu ديسوينا يسوع المسيح gloire à Dieu gloire à Dieu gloire à Dieu ومنا السيد ربي attends que Dieu qui va vous visiter avec des rêves, avec des solutions, les solutions, des révélations, des solutions, des décisions que le Saint-Esprit nous guide dans la vérité, que le Saint-Esprit que le Saint-Esprit يخلق السرب يخلق الفرح يخلق l'engagement فينا يخلق تجمع فينا ونار تزمر في ربي ترسد وسيد ربي وتسان اون اكسيون تسان اون اكسيون ديتوا شولينا ومن اختيني لا يترون غفراويك باسكو ذعذن غرغورك تسوالي الطرام دي سودر تنسن ذعذن غف ربي اكديني خسيس من المسيح كما او تمانو تديكوراج با راويك جيس من المسيح ادو غالن غالي بروميس دو ديو ادو غالن غالا ليني دو ديو ادو غالن ووال سيدي ربي دافيد يناياك مزيغ مقرغ العمر ولا احكيم تجيد نغ راويس خصا أخرون أكديني غيك ما وتما هاويم تخصنا راه القدر تخصنا راه تصدق تخصنا راه هذا عبدن ربي تخصنا راه لونكسيون دو ديو ومراغ السيد ربي كو لا
بارولاكي تروح تبغى مي ديبوض المسيح غف لازاري باش تهضر غفويا مي ديبوض مي سنانت يستماس شقعمت لازاري يهلك ينايا السد مالادي ورثتيلارا الموت يشقع لا بارول لا بارول ني إلي أكومبلي خاص لازار يموت يتفوحو ومن بعد صافي با دير تواليد تواشلتيك لا تسفوحو راوي لا تسفوحو جو ديكلار سرحاني لا بارول راويم ور تخصنا راه اغرو تخصنا راه تيثرات تخصنا راه تزدك تخصنا راه حلو تخصنا راه داسن نكون قادرا تخصنا راه داسن إيفان أكون نورين تسنا راه داسن كاينين أن عبد ربي والججالة هني كذوالين طلام ذوالينت لو ديكوراجمون ذوالينت بلي راويك ضاع وججارة إيمي كديني غيني كتواليهم الجد دا شو ديما سيدي ربي قنا نيك مقلد بروفون قنا نيك ولي تري بروفون اللين دو لا فوا توالينت او دولا توالينت ديريير لو ريدو توالينت دا شو قلان دير وعوز سيدي ربي تقدني لك ديكلاري خفام ديتا تقدني لا باك المسيح يموت راه المسيح لا مشي للسينما سي با ان فيلم يخدم المسيح يموت في الجليد يموت يوكني غادي الشوفار اون كيغليس يوكني غادي نديكريتي يوكني غنمر يوكني غنهضر يوكني انكس الحفره في مدان انكس اون فا برون دي ديسيزيون نهضر عن الزال سي اسم من يسوع المسيح نهضر عن الزال سي اسم من يسوع المسيح ادنيني ذي حوايج اضرون ادنيني تحقيت ادغلي تحقيت ادنيني تزديق ادغلي تزديق ادنيني حلو ادغلي حلو ادنيني ثوان تدغلي ثوان سي سم يسوع المسيح جو فو بيني سو سوار رزكا اونكور انا مليلت سلازكا اونكور انا مليلت مازال انا مليل فوالا جو ديكريت انا مليل جو ديكريت لا باسكو ربي لا يتسنى يناس داود ناس داود سيدي ربي صحيح ميم إزيكياس ناس سيدي ربي صحيت ميثاني ديال العمر خاطر الميتين وكحمدنا راه سي بور سي زري غادي يدير غازكام خاطر ما إلا موثا ولا شوا في حمد خاطر تستحمد غرام دونك ميم ربي يفرح لا يتصاصا غناياك وعجبني حقيا احقي انواز وينك نقلحوس الايمان ومنا غازكا غادي يديرها سي بور سي يفرح سيدي ربي فاس يفرح سلافورينو يفرح باسكو لا مشي زرع بلوز من غير نو غيماني ولا عمر مين هضر سيسم من ربي لا هضر تزمر من ربي لا هضر سونكسيونس لا كلوار ديال ارد غليب الناس ربي غاسوا نو حمل على الشعو غير دانا امي حمل على الشعو في مسكينه امثاك حمل على الشعو وكاد لا يهضر سيسميو تخلل لا تاون الشعاع سيدي ربي هللويا فولكاكم الجزائر فولكا تدارنا فولكا تنفينينا فولكا لي زوتوريتينا كاسن دو لا ساجيس السيدي ربي جهديثن كاسن دو التاويلات كاسن دو لا ساجيس او خدمن دي التجديد كاسن دي سوليسيون او خدمن دي التجديد يوغدو ذا ذك السم يسوع المسيح الجزائر ورثغلي يرى تدارنا ورغلي نتارا في واشو ليننا ورتضاع نتارا سيسم يسوع المسيح أكون يبارك سيدي ربي يعطيكم الصحة أرزقك